بابا هاڻي خدا نبي آرڊر آئون ڇا ڪندس ملا ڀلو ٿيندا ڦلو بند ڪري ويو ۽ اڃا دوستو ملو رهي ڪين اچي نه اچو سدا ملا ۽ شانواز قدر ڪيو شانواز ٿيري جو ادا ڪير وقت نه جا آيا آيا وسيم ها شيخ ها وسيم سخت مقابلو دوستو پنهنجن ٽائيم جو تير مهرباني ڪري اڳتي ڪير اچي سخت مقابلو اچي سدا اچي سدا اچي سدا نظر گڏ نڪرندا ڏسي اچي سدا سدا ملا اچي سدا ادا پوئتي هلو هي مارو پوئتي جو بابا هلو پوئتي هن لوٽ کان پوئتي جو اوئي من پنهنجي سونڊي منهن ورتي ڪر ورتي ڪر منهن اندر ميدان ۾. ائين ڪڏهن ڪٿي آ هاٿي ها به قابو ڪجان ٻيلي مل کي هٿ ڦيري وسيم مل شيخ ها پوئتي ٿيو قسم آ اهي ڦري هر شي ڪري ڏسي هٿ پوئتي ملا کي ڏسو واه شيخ واه وسيم مل هي مل وائي تي شاگرد آ وسيم مل شبير احمد کيرو يارن جو يار هي واعدي اجازت آ شبير احمد کيرو پهلوان بس بس وسيم ڌڪ نه ڏي ڏي تاڙي انعام ڏي. هڪڙي مل ضروري ٿيندي ڇاجي ڪري ماڻهو ايترو مزي سان مل ڪندا ڏسن ٻيا مل اندر بيٺا ماڻهو ڇا ڏسندا ڏهه مل پنج ڀرڻ وارا پنج ٺيلا بيهڻ وارا ماڻهو ڪيڏانهن ٿا وڃن. ها بيل، هي بيل ٿر جو مهمان آ، اهو تنهنجي بيل آ، اڙي بيل تنهنجو باقي the رائني آنگي اڏامڻ بيل بيهو اتي ادا اڳيان نه آڻيو مهرباني ڪريو، ڇا جي ڪري جيتري ڇٽا هوندا ايڏو مل مزو ڏيندو اڳيان ڪير نه آندي اڳيان ڪير نه آندي بيل ۽ اي ڇورا ڏوڙا هيڏا پويان پويان ٿي. اڳيان ڊوڙندو وڃو لڳندو ته منهن ۾ لت وجهن مل منهن ڦاڙي وڌو. ابا تو بيهي رهو ياران وانگي اهڙا قسم آهن پنهنجي ماء پيء جا پٽ ڪونه آهيو قرآن کي مڃو پويان ٿيو. ابا ملن بنيالي ڪير جهليندو. ابا اها مل بيل جي ٿيندي ابا اڳيان ٿي. ابا ننڍڙا ٻار بابا ٻارن ٻچن کي پري ڪري ويهه ويهه ڪنا ڪنهن کي ڪا لت نه لڳي ڪنهن ٻار کي ۽ ماڻهو پري ٿي ويا ابا هلو ننڍڙا ابا ابا هلو هلو ننڍڙا ڊوڙو نه ابا هاڻ شيدي ڪئي مان ڪنهن جي مٿان وڃي ڪيرائينس. مل تي مل تي مل تي مل تي. مل ڪري ڏيکار ۾ هاڻ ته وري سجاول ضلعي ۾ نظر مونکي چونڊي ڇڏيو آهي. ڀلا مقابلا ڪونه هاڻ سجاول ۾ به تون ائين ٻئي پاسا پنهنجا آهن چريا. شاهنواز کيرو ۽ بدنام پهلوان اياز ملاح عباسي جي ڇڏ. بدنام پهلوان. ڀلي ڀوري جي پوئين مل تي اڙي کيرا اڙي کيرا تنهنجي رات جو ڏينهن ٿرو کوهه ۾ رواج ملا. معنيٰ تون. رزاق شيخ ۽ وسيم ملاح ڪري وسيم ڇو ڪونه اٿي يار وڏي ڳالهه ملن کي سڏ ڏي تڏهن به ڪو مل ڪونه اٿيو ها رزاق شوقين کپي شاهنواز جا دوست مٽ مائٽن کي اپيل ڪيان ٿو هن تي دل رکو شاهنواز مل ڀلو آ اچي سائين نظر جو مقابلو ڪران. انهن جا زبردست مقابلا ۽ مهرباني نورمحمد کيري جي. گلان نبي ۽ حفيظ جو اوهان وڏي جو آرڊر آ. نظر ۽ حفيظ سيد. هاڻي غلام نبي چئي ٿو نظر ۽ حفيظ ٻئي مقابلو ڪندا. اسان جا ڀلا ڀلا دوست ويٺا آهن اڄ. اوهان دوستن جي وڏي وڏي مهرباني. ملڪ واھ واھ ڀيل تنهنجا بچن واھ مير تنهنجا وارا ڪب ٿيو ڪب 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 ڀيل مٺي جو ئي منهنجي علائقي جو ئي ٿري مل آ واڍا جي اسان رجب رحمون هيڏا هر ڀيل واھ هر ڀيل تنهنجا بچن وارا شيدي تنهنجا جاٺا فلاڻي به جاٺي ڏسي ۾ پنهنجي ڀاء کي انهي کان پريان تياري ڪري شاهنواز شاهنواز سنڌ ويٺا آ. واه واه تاڙي لڳي ڀيڙ لاء. شيدي ٺاهه ڪيو ان کي اندر ڀر ڪار ڪري ابل گڏ نه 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 شيدي جو ٺاهه وڏو قرآني ادا اوهان مل گڏ وڏي آرڊر پوء توکي ڇا ٿو ٿئي مل وري اٿ ڇڏ ٿي مل ميدان تي اچي ادا اي ڪار مري يا مل ڪار ڪونهي نه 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 مون مت ڪري آئون ڏسان ٿو اها مل ڪار ڪونهي آ منهنجا مولا حق جو فيصلو ڪجان ڀيل غريب آ مسڪين آ ڪل کان ڪري هنن بي واجبيون ڪيون آهن نه تاڙي لڳي تاڙي لڳي ڀيل لا تاڙي لڳي ادا پورا علاج. انهيء کان پريان تياري ڪندو آهي عنايت هاري عنايت خاصخيلي واهه سخت مقابلا پهلوانن جا جام دوست ويٺا آهيو اهو سو سو لو ڊالر جي مختلف پنهنجن خرچ ٿي ويندو اڃا آخري ڏينهن لڳو پيو آهي اسين اڃا مهمان آهيون پنهنجي ملڪ ۾ وڃي ڳالهيون ڪنداسين پوء دوستن جي وڏي وڏي مهرباني. وڏيرو علي کيرو پهتو آ وڏيرو علي کيري کي موسٽ welcome دل جي گهرائين سان ڀليڪار وڏيرو علي ڀاء کيرو صاحب شبير تنهنجي مائٽن کي چئو اڄ لو ڊاري. پهلوان نور محمد مرحوم مائٽ پهلوان جو ڀاء آهي هٿ ڀڄيا سدا عنايت سخت مقابلو ٻنهي پهلوانن جو ملهه ٿئي ادا ملهه ٿئي. هلو هاڻي عنايت ڀاء. آء عنايت هل ملا راڻا به ڪري عنايت بچي ٿو. ٻنهي جو سخت مقابلو آ، ٻئي ڀلا پهلوان هيري جهڙا. اڃا صدر غلام نبي ويٺو آ، خير محمد جمالي مل ٿو. آڪاش ڪيلي هل تاڙي لڳي. واه ري عنايت واه. استاد اسان جو وڏو آ ۽ پهلوان پاڻ ڪنهن وقت به ڀلو هٿ ٻڌيا آ سدا به آئي نه هتي دوستو ٽڪيٽ وٺي جلدي اچو شبير آخري ڏينهن اڄ انعام موڪلي ڇڏ ڀاء جيڪا به وقت موڪل آخري ڏينهن آ تنهنجي مهرباني حڪم آ نظر من ملاح جو اهو حڪم آ هن جو. خدا جو قسم اهي مطلب چيلي ڪونه ڪن. هيڏا اسان جو دوست ۽ ڀاء رمضان پهتو آ. هي رمضان کيرو سلطان کيري جو پٽ آ شهزادو جنهن کي موسٽ welcome ٿا چئون ڀاء رمضان کي. هيڏا لابارن جا به انعام هوندا. سخت مقابلو ٻنهي پهلوانن جو. هاڻ چماٽا ڀاء ها چماٽا ها چماٽا هل وڏو ڪار. اوهان هڪ ٻئي کي گهٽائي ڏئي سگهو ٿا. ٻنهي کي موڪل آ. بابا ڦر ڦر بوتل نه رک. گم. هيڏا ڀلا ڀلا دوست پهچن ٿا. آ رمضان کيري جو مهرباني. آ لڏو آ لڏو. هل مراڳڙو شروع ٿي ويو. ٽڪيٽ وٺي اندر اچو. ٽڪيٽ وٺي هڻ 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 هڻ. خاموشي ٿي ۽ شاهنواز پورو اڳاهو ٿيو. اٿ، ٻنهي جو لڏو هڻ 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 موڪل ڌڪ جي. خان بهادر شوري جي مل تي اڙي شورا شورا ماڻهن سئو ڀريو پر اهڙو مزو ڏيکاريو ماڻهن کي هزار جو مزو اچي ٺڪا ڪرا اهڙي ڊبل ٽڪيٽ ماڻهن کي ڏک ڪونه ٿيندو ڇا جي ڪري مان ناجائزي ڪئي تاڙي لڳي اهو اڄ جو مقابلو اهو تاريخي مقابلو. مزو ٿيندو سڀاڻي ڏهين بجي. هاء ري هاء ري هاء هاء ري هاء هاء ري شورا هاء ري شيدي شيدي مل منهنجو آهي شيدي مل منهنجو پراڻو آ پر رڳو ٿورو جذبات ٿو ڪري ڪي ڊي شيدي رائب شيدي اهي اسان جا مڃيل شيدي پير آهن. اڃا سائين شيتي آ. مسلمان کو اها مل تي قانون خانه ئي مل تي هن تي عوام تي سڀاڻي ڏهين بجي اوهان کي قسم آ سڀاڻي ڏهين بجي باقاعدي ڏهين بجي بابا سياري سڄا ٽپا ڏهين بجي سڀاڻي باقاعدي سڀاڻي ميلو آهي ۽ پرينء باقاعدي ميلو هوندو ملاغڻ سڀاڻي آخري آ. باقاعدي ڇاجي ڪري مينهن پيو ان جي ڪري ميلو سڄو وڌائون آ اڳي هن ڏينهن ميلو ٽٽي ويندو آ هينئر گورنمينٽ جي طرفان ميلو ٻه ڏينهن وڌل ڌڻين جي طرفان تاڙي لڳي ان ميلي جي اڃا ٻه هلو هلو پهلوانن جا زبردست مقابلا چونڊ مل واجو بابا ابا کي سيٽ ڪر ٿورو پهلوان بس بس ڇڏي ڏي ڇڏي ڏي ادا بس ڌڪ نه ڏي ابا ڌڪ نه ڏي بس. هي مون گار ڏني اٿو پر اوهان جو قسم ملاوڻ دير نه وڃي جيسين ٻه تڪ نٿا اچن ۽ وچ ۾. جهڙو ڪو مشهور ڪونهي انهي وٽ پنهنجو ڪم پاڻ تائين لڳي ڇڏيو آهي جي لاء تون ادا آهين آ دلبر سڀني جون مهربانيون هر من کي 1000 1000 سائين آ شهريل آ رزاق وري ٻيو ڌڪ وٺيس 500 بل 1000 بل کڻي آيو 1000 ڪيئن سولوئي پراڻي بڻيا هل هل پوئتي هل ڀڳو اچي مال جهنگ ۾ پٽ ملاگري ۾ 1500 بل کڻي آيو شاهنواز ڪير نه ڏٺو. سڀئي 10، 20، 50، سو ڏيو دوستو شاهنواز قدر ڪيو. رپيو کيڙي ڪير مڙي قسم نه رپيو نه ڏيوس. هاڻي پيٽر صبح. ها راکي ملي لوٽ آندي 100 رپيا بس ڪل ڪونه موڪلي.